walaayaal markaa ah dhibaatada ay leedahay darteed ilaahay haduu idmo subxaanahu wa tacaala waxaan wax ka sheegaynaa ahwaalaha iyo dhibaatooyinka qiyaamaha uu leeyahay ilaahay subxaanahu wa tacaala maalinta qiyaamaha wuxuu ku tilmaamay ama uu uga digay dadka markaasuu yidhi yaa ayuha annaasu ittaquu rabbakum wardadow ilaahiina ka cabsada waayo maalinta qiyaama ahwaasheeda iyo dhibaatada jirta waxa looga fagtoo lagu badbaado ayaa cabsida ilaahay ah subxaanahu wa tacaala idan dadow ilaahiina ka cabsada adduunku saan ma noqon doono wax badana isbedelaayo ina zalzalata asaacati shayun cadiim saacadda qiyaama gedgedoonkeeda iyo ruxashada ay wadato waa shay cadiim ah buu dhahay ilaah subxaanahu wa tacaala yowma tarawnaha waa maalin buu yidhi ilaah subxaanahu wa tacaala aad arkayso tadhalu kullu murdicatin camaa ardacat inay hilmaamayso naag walba oo wax nuujinaysay wixii ay nuujinaysay buu dhahay ilaah subxaanahu wa tacaala hawlkaa iyo dhibaatada jira darteed naag walba oo ilmo jilbaha u saarnaa oo nuujinaysay way hilmaamaysaa buu dhahay ilaah subxaanahu wa tacaala watadacu kullu daati xamlin xamlahaa naag walba uurka wax ku waday waa dhigaysaa buu yidhi ilaah subxaanahu wa tacaala hawlka iyo dhibaatada iyo mashaqada jira darteed bannaankay u soo bixinaysaa watara annaasa sukaaraa dadkii waxaad arkaysaa inay sarqaan yihiin oo dad wareersan oo kale ay yihiin wamaa hum bisukaaraa ma wareersana laakiin wixii sidaa ka dhigay wuxuu yahay walaakina cadaab allaahi shadiid cadaabka ilaahay oo maalintaa jira ayaa mid shadiid ah oo adag markaa ah qiyaamahaas ayaa qof kastoo annaga naga mida sugaaya ilaah subxaanahu wa tacaala hortiisaa la tegi doonaa qof walba wixii uu sameeyaa laga xisaabi doonaa qof walba wuxuu abaalmar u helo ilaah siin doonaa dadkii laba u kala qaybsami doona fariiqun fi ljanna wa fariiqun fi sacir intaanan u gudagelin hawlkaa qiyaamaha iyo mashaqada iyo dhibaatadaa jirtaa wax yar waxaan ka hormarinaynaa geerida iyo arrimaha ku tacalluqaa iyo sida ilaah subxaanahu wa tacaala uu ugu talagalay ruux walba inuu u xayaato baxo ilaahay kitaabkiisa munazalka waxa uu ku yidhi kullu nafsin daa'iqatu lmowt naf kastaa geeri ayay dhadhaminaysaa buu dhahay ilaah subxaanahu wa tacaala naf walboo xayaato la geliyey ayuu ilaahay xayaatada ka bixinaa subxaanahu wa tacaala wa fii yowm min alayaam kullu nafsin daa'iqatu lmowt wa inamaa tuwaffawna ujuurakum yowma alqiyaama waxa hadda aad qabanaysaan oo camalo ah ajiryaalkiisana maalinta qiyaamahaan idiin oofinaynaa buu yidhi ilaah subxaanahu wa tacaala kullu nafsin daa'iqatu lmowt wa inamaa tuwaffawna ujuurakum yowma alqiyaama faman zuxzixa cani annaar wa udkhila aljannata faqad faaz qof walba oo cadaabka laga durjiyo oo naarta laga dhaqaajiyo oo jannada la geliyo ayaa liibaanay buu dhahay ilaah subxaanahu wa tacaala liibaanta xaqiiqdaa waxaa gaaray qofkii inta ilaahay cadaab ka durjiyo janno uu markaa geliyo faqad faaz wama alxayaatu addunyaa ilaa mataacu lguruur noloshaan adduunkii aad ku sugan tihiinna ma ahan buu dhahay ilaah ilaa raaxo yar oo kada ah oo dadka sirtaa maahana wax kale haddaba qof walbaa waa dhimana wuxuu ka tegaa nolosha adduunka wuxuu aadaa nolosha aakhiro qof walbaa ilaahay xayaatada ayuu ka bixinaa markii ajashiisa la gaaro oo ilaahay wuxuu yidhi ummad kastaa ajal ayay leedahay fa idaa jaa ajalahum laa yastakhiruuna saacatan walaa yastaqdimuun ajasheeda haddii la gaaro saacadna laga dibdhigi maayo saacadna loo hormarin maayo buu dhahay ilaah subxaanahu wa tacaala haddaba walaalayaal waxaa na sugaya xayaata baxa waxaa nagu sugaya sakaraad aad iyo aad u dhibaato badan waxaa aad iyo aad u fiican inaan u diyaar garoobno si ilaahay subxaanahu wa tacaala uu noogu naxariisto marka la gaaro ajasheena iyo dhimashadeena
قف والبا وحبو إلهي كسببا سبحانه وتعالى قف وحو كل منا شل باور قف وحو كل منا معركة يدقال قف وحو كل منا أسوي قري سجوغا قف قف كل الله كسببا إلهي أجش السبب أي ويالا سبحانه وتعالى وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا نفمد ما تبوري إلى سبحانه وتعالى إلا هديد من سنوى إذن الله سبحانه وتعالى كتاب أي كل من يسمى مؤجل أولو مذليه إن للموت سبحانه وتعالى هذا بحياة بحا دبات آدي أضحى نمبضا أي ليه سكرات دبات بضا أي وطا وإلهي أوير وجاءت سكرة الموت بالحق وحي من سكراتك ميتك وحق أهبو ري إلى سبحانه وتعالى ذلك ما كنت منه تحيد وحد كلح لي حجرتي وأتكف كنجرتي أيا كان أيا الله يا قفكي هذا هو مركز سكراتك عندما تضب ذلك قارو إلهي سبحانه وتعالى دينك سهدان آمنه إلهي وأنه حريصان دونا عند احتضارنا مركز إنه قصو حاضر تقير إذا لكن هذا معاسي إله كسعنا وإلهي أن عاسنا سبحانه وتعالى أن كتك نطاع ريسا إيا دين كيسا إلهي نومن حريصنا يا سبحانه وتعالى مركا سكرات كينا إي حياة بحينا مركا لقارو رسول كوال سكر عضي صلوات الله وسلام عليه عاش وحي تير مركا أركي سكرات كالنبي والله سكرات كدن بيا كمن نحين مركا أركي نبي صلوات الله وسلام عليه اللهم أعني على سكرات الموت وغمرات الموت أيها بيت عائشة إلهي إيجا قرقار إيجا كالمي سكرات كحنون كيسا إيجا نبات دمرك أوتو إن للموت لسكرات أيها يري نبي صلى الله عليه وسلم ميت كوحوة سكرات آدي أطحنون بضن أو نبات بضن سكراتك أيا قفك صوحة ذراية وأسوك قلاية إلهي أيا كهضلي سبحانه وتعالى كلا إذا بلغت التراقية وقيل من راق الله إلى سبحانه وتعالى وارتضوا وحد كورنتان مركا نفسد أيك الحماها سوء قارتو وقفك حياة بحقو قارو ويقين صد إنو أدونك كتغايو كلا إذا بلغت التراقية وقيل من راق تتكون أي نهايان ياكو تفايا مانتا يتفتيس أنفعدون تاقفكا وقيل من راق وظن أنه الفراق قفك سكراتك أهنا يقين صدي إنو فارق يبوضي إلى سبحانه وتعالى إنو أدونك بكسعضو أي مركا يقين صدي إنو ماشا كتغايا أي يقين صدي ما أنت وحي كدن بايا إنو سن إهل كيسة إيا حاس كيسة إيا إلميه سأو سن أركدون أو كرح بحايو أيو يقين صدي ما أنت وحي كدن بايا إنو سن وحل عولي كرين وحل عابي كرين أو لشي كيسن كرين أيو يقين صدي سيدا درتيد أيو إلى سبحانه وتعالى يري ددك وحي ليه المراق وظن أنه الفراق قف كان وحو يقين صدي فارقتان وأدونك فارقايو فارقتان قوشيسي إيا قريقيسي إيا أهلكيسي وفارقايو أيو يقين صدي بوطاي إلى سبحانه وتعالى هذا وسكرات كان نبا تضبضا أي آدي أقوان أكسن إلى الحصوصنا نمر والبا وقلبي كان أكجر نبي وحو يري صلوات الله وسلامه عليه أكثروا ذكر هذه اللذات وحد بغسان حسوس الشضا متك ددك مع معانك كقوية حسوس الشذي صبضية أيو يري صلوات الله وسلام عليه يعني الموت غير ذا أيا لولجه ذا مع معانك أيو ددك كقوية وحو ددك كبحيا قريه ذي أهل كوذا وحو قيا لحذي إيا قد إيا قبر عريري ومدئة أنس إيا وهلنا أن أغهرين أيو ددك قيا سيدا درتي أيا ددك مسلمين تا وحي كل جران غفلو إيا هلمان وحانا أسو نواتي واختقي لوغو تلقالي إني أدونك فاروقان إلهي آيتك لوحو كجر سبحانه وتعالى أساقو سكراتك عدبا تضبضا حروك بضن ددك أتل مامايا فلولا إذا بلغت الحلقوم
وحد كور انت انضضو حدي نفسد اللي صوتو طوبو او حياة بحا قفك او جارو او كالحماها يميش او قدن بيس اي مريسو فلولا اذا بلغت الحلقوم وانتم حين اذن تنظرون اذن كان قاتفيرين يسامبو الله الى سبحانه وتعالى قفك احتضارك كجرة اي سكرات كسارا قاتفيرين يسان ايو الهي نهي كور رم حال الديسة اي حال الدي نبا وانتم حين اذن تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون انك اذن كقدو بناي الى سبحانه وتعالى نك حال كيسة لكن مجدين ملائكتي نفتق هذه ساميش جوكته او اذن كاذن كقدو قال اذن كاذن كمد اهي بيه كتسلنا ينقفكي كرو اغسو نقنا اندي سي اي اسبدلاي ببس اي لغو بوغا وحيا وفر بضانا لغو سمينا قفكنا السكرات واي الهي وحقوق ترق لي مانت انو حياة تدفاروقي او كتق ادونك لنجي برزق سيدا درتد او الهي دهي سبحانه وتعالى ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون لكن منو جيدين ولكن لا تبصرون فلولا ان كنتم غير مدينين هديئتهم كوان لابى المرنين وقيام اجر ترجعونها ان كنتم صادقين بوراي الى سبحانه وتعالى قفك حياه بحايو دمنايو نفتك عليبا هدي ادرو شيغيسين معناها وحالو لجيدا قفك اذن كدمنايا حتى الروح دك عليسين قيام مجرتي واحد دون تسمية لكن هذه حياة اللقوع الانوايو ديار قروبة قيام اجرو الى هرتي سالتك سبحانه وتعالى هذا بقفك السيدة ايو السكرارة لبات فربضان ايو كجرا سكراتك رسولك صلى الله عليه وسلم وحيري قفك انو جنة قلو تطباتا بوروت ايا كحكتا سكراتك ايانا اقو سهلا سبحان الله سكراتك وبورتا اقو فضبو الله صلى الله عليه وسلم انت كلاوا كسي اذكتهاي وانا كسي لبات بضانتهاي مع ذلك ضدك مانتا وحي قالين غفلو وحي قالين هلمان وحي هلمان من قيريدي سيدا درتيد ايو الى سبحانه وتعالى وحو بلنقاضي نفو البا او قيريدا هلمانتا انو الهي عذابك كو هلمان سبحانه وتعالى فاليوم ننساكم كما نسيتم لقاء يومكم هذا بطاي الى سبحانه وتعالى مانتا وحان اذن كو هلمان نارتك وذهيدا ساد مالنتينا كو هلمانتين اوكالي ايان اذن كو هلمان عذابك إذا ضدكوا إلي آد وحسوستان قيردا عبد الله بن عمر وحو يري نبي أيا قربك إيقا قبطي مركز الله يا عبد الله كن في الدنيا كأنك غريب أدوك وحد كن قطع سيدين المصافر أهوكالي أو عابري سبيل أما نن ود كتبا يقوكالي نقو أيو إي ربو الله نبي صلى الله عليه وسلم نك غريب كي مسافر كاه او كلا نقو مسافر كا ودنكي سجوغن قريه كوما دستو رغتيسا كوما فرت ميشا و خو اوغ يحي وقت ير كبعدي انو ميشا فاروقايو اي ماركا او كتغايو اديغنا سا سو كلا نقو او غيريدا او ديار غرو ادونكا مسافر كو نقو او عابري سبيل اما نن ود لامي اه غدبايو كلا ويا لامي وقفك مركو راب إنو قدبو لبالا دينا إنو إسكفيري أيو قدبا ما دحفا ديستو ساس وكالنقو أيو يري نبي صلى الله عليه وسلم هدا الصبح ذي قارتا قلبتي هسوغين هدا قلبتي قارتنا الصبح ذي هسوغين نلاش هذا أقاض غير ذاذا عافيمات كاك جير ذاذا أقاض مروال با ديار نقو أذيقو ديارا من يد إيا غير ذا إيا قينتها كوتي ماذا سيدا أيو نبي وكلا تردار مي صلى الله عليه وسلم هذا وقف قصته مسلمة تردارا كإنو فليو أيا شيء لغا ممارمان أولو باهاية هاي نن أيا نبي قوي مت صلوات الله وسلامه علي مركاسو دا رسولك الله وانكو جعلها رسولك وحو يرعب نفسك الموت نفتا دا واحد كتر سادتك غير ذا وليغا حياتا وشاكين النفس دا وليغا وانوالاني ساها اسدهن طول الأمل يري يددي لذا يريسو سيدا أيو نبي وكرتر دارمي صلى الله عليه وسلم دادكو مركي أدونك جعلاذان او غيرير ايه المامان قوي نعان حذو ايال لغو صلي دا سيد رسولك او تلمامي صلى الله عليه وسلم
وحسود دقدقي سبو يري أنت داع الأمم ومضها قال الله إني إسكين وعطو هذا مسلمين تهين سيدا حيرادا راشنك اللقو عنايو صاحبه هذا يددك عنا إسكو وعدان قوكالي أي قالو إسكوكين وعن دونتا أو دينا إذنك لجيدان دونتا هذا مسلمين تهين أصحاب النبي وحيكون إن أو من قلة يا رسول الله يران أن يرنا هيدرتد من مالين تاس قال أساس نويلايا ما يبونا النبي بل أنتم كثيرون آد أي أفر بذنتهين لكن بدنا ينفى إذا ماله هو حد نقول إنسان غثاء كغثاء الصيل حنبض والسخضة الروب تبيها وصوق على أوكله أي الله مد نقول إنسان إلى سبحانه وتعالى قلبي جينا قي قال هذا قلبي جوضة أيها هي بدأ إذنك أذلذه لقب حنا قلبي جينا نوهن أي إلى قصة طورة سبحانه وتعالى وما الوهن يا رسول الله بينهن أصحابته وهن محوي يا رسولك إلهي قال حب الدنيا وكراهية الموت وأنا مش الله جعل هذا أي غير ذا قال نعه أي لرجي ذا بوضع صلوات الله وسلام عليه ما لنت غيرنا عذان oo aad jeclaataan nolosha gaalada ayaa saas idin yeeli doonta buu dhahay salaatullaahi wa salaamun calayh asxaabta nabiga waxay ahaayeen salaatullaahi wa salaamun calayh kuwa geerida jecel oo xayaatada naceb sida dadka maanta jooga nolosha ay u jecel yihiin oo geerida ay u naceb yihiin rasuulku wuxuu yiri salaatullaahi wa salaamun calayh qof walba oo la kulanka ilaahay nacaa ilaahay la kulankiisa ayuu nacaa subxaanahu wa tacaala ومن أحب لقاء الله أحب الله لقاءه قفك إنو إلهي لكل ما جعل هذا إنو ننتو عيو آقراء هذا جعل هذا إلهي لكل كيسو جعل هذا سبحانه وتعالى حاسسك النبي قمت كميدة أياتير كلنا نكره الموت رسولك الله رمانتين غير ذا ونعبنا هاي رسولك وحيو يرساس كل مجيذي لكن وحنك وذا قفك مؤمنك مركا لقصو حاضر او سكراتك حياة بحقو قار او نفتي سلسو طوطو وكالحمها ايسو قارتو ايا الله تصيها وناق الى اكتي سأو كليه سبحانه وتعالى والله بشاريا وناق الى اكتي سأو كليه مجر شيء كجع لان بذيه انو رب لكلمو اله لكل انكيسو جعل هذا مركاسو اله لكل انكيس اساقنا جعل هذا سبحانه وتعالى أما منافق إيه قفك أن إلهي آمن سنين مركا لقصو حاضر وسكراتك أوغارو أيا الله تصيات لباتضا قبرك عريرك مدك إيه عذابك ألا أكتيس أوكليه سبحانه وتعالى مجر شيء كجن عبذيه إنو إلهي كل ما سبحانه وتعالى لكلنك الله أيو نعا مركاس إله أسغن لكلنك سنعا سبحانه وتعالى هذا بالله بس أيا الله كلا دنتا dadka mu'miniinta ilaah rumeeyay subhanahu wa ta'ala hab nadiif ah oo wanaagsan ayay u dhintaan kuwa kaafiriinta ah oo rabbi diidayna si silac iyo dhibaato badan ayuu ilaah nafta uga qaadaa subhanahu wa ta'ala والنازعات غرق وحالو لجينا ملائكت النازعات كا اي نفس الدقالة سيبتا غرق وحالو لجينا سدبا تبضا قوما شوطا اي حياة ذو سيبتا والنازعات غربا والناشطات نشطا وملائكة مؤمنين تا كقاد حياتها سن نشطا او فضط او جل احسن بوطاي الى سبحانه وتعالى كافر كو حالو مثالا مصبار بقى اي ميل بر كسرنا اما ميل بر كسرنا او لغا سيبا اي او كالي اي بياتنا لغا قاضا اما ناشطات كو حالو مثالا حلتين عجين كنكتي سيدا لغا سو قاضا او كالي ساس اي مؤمنين تا ايغنا حياتنا لغا بحيا مع ذلك أبو رسولك يري صلى الله عليه وسلم قف والباهة أغاذو حياة بحاس إنو مركز ومرايو نبيك حديث أيوكو يري إن المؤمن يموت بعرق جبين قفك مؤمن كاوان انتا أساقو النفور كيسو نذيذايو أيو رهي صلوات الله وسلام عليه مؤمنك وحولان انتا نفور نذيذ قال حديث قال محدثين تكمل ايا وحي يرهدين وحالو لجيدا حياة بحا ايا سكراتك ايا وحوغا لغو اتكي يا قفك مؤمنك سببت وحي تهي قلداتك ايو قففك يريركي كدعي ايا اللوغا النظيفية سي القبرك اللوغي اساقو النظيف او وحدن بي ان لهين بر اله او لكل سبحانه وتعالى اما منافق والو اليا والله كيذيا إلا دنبي يسأسقوك بوحا إله الله ارتك سبحانه وتعالى
مؤمن كنا فردين أيو الله انتا محدثين تقبل وحي يرهدين صالوا لما جيذي وحال لك وضع أسقو الدذالايو قيام ليلك كد ذالايو صونك كد ذالايو عبادتك كد ذالايو وحلاش كد ذالايو أيو انتا أيا اللو لجيذا خفك مؤمن كا أسقو دفور كيسو بذيذايو أو الدذالايو حلاش كد ذالايو حرانتك أرداي كلمة توحيدك كد ذالايو سلا أيو مركا كد انتا هذا بالله سي ايان كلا قادينا قف كافر او دمانايو اي قف مؤمن اه او دمانايو حبكي او كلا دنتان اي سيدي الى او قتل مامي سبحانه وتعالى وحان كوهر مرينا قف كافر كادي مشديسة اما اله نك الديري سبحانه وتعالى قف كنو عسي الهي امين وايي اما قبر الهي دين كي سيدي دي حجاب كي اسلام كقادة لغو كري وايي صلاة دي الهي رتكال لغو كري وايي حجابك إله قاعدة مركة لإرادي كوكو جوابي ساكولي الأيان قدي منا مركة إلهي دينك صراع لإرادي كوكو جوابي ساعسك اللهم سعد الدينك مركة أطهد ورولالي إلهي كعبس أو وحن جوجي وحي كوكو جوابي ساهدلاء الله باهنين حالته هدي سيدا لقارو أيو إله كتل مامي سبحانه وتعالى هبك إيا قيبتي مركة قدي منايسو دادكاس أيان كهان لينا دومركي حجابك كتغي او إلهي دينك سلقو كري وايي او مر والبحران ما هنا حراشي لغو كري وايي باطل ما هنا شي حق لديدي ددك هبكي قد منايان قف والباسكرات كيسي وقتي كيسي مركي لغارو ماشي حياته اللوغة قادل لها ايو قدعا ماشا مركا او قدع اهل كيسي واسو قر منايان واتي هدى انت الماني إلهي او يري سبحانه وتعالى كلا اذا بلغت التراقية نفط مركي كالحمها سو قارتو وقيل مراق يا طفايا للي يهي اجدادي دوكسي ديغنيسا لو سو وعا معلمينتي دوكسي لو سو وعا انت اني وح انفعد تفتيس ايا لربا لكن سكرات هدي مر لقارو وح وح انفعا يا مجرو طبيبا واحترين دابا وح انفعين وح وح انفعا يا مجرو رسولكم وحو يري صلوات الله وسلام عليه قيد كحبة السوداء اللي رهدو شفاء وحو دابا ويهي عذر كستو إلا الصام يعني الموت إلا جيري ما هني لما شم ما هني وحك لأوطن وحقن قناب الله النبي قداو سيدا درتي ضدكوا كالهردايا وفكان سكرات أيو جوغا حياة بح أيو كجرا إنه سي أيا إسبدالي جسد كي سي أيا كالقلالي ضدكوا أسو كالهردايا كي تفتفعنا الله وعا داو بداو ذي كقيمة بضنا الله سمينا ضدكي وحفيرنا يكتوها فيرنا يلو تغا وحاصرنا الله سمينا أساقينا وسكرات وقيل مراق بيا لغو تسلنا والله ببنا حياته دي لغها لغا صوبحنا جلبها لوكينا جلبها لغا قاضا وحال لوكينا ميش مرادا لغا حرتو والله قاضا كالحماها ايا ميش بغطن بيسا لغينا قف كان منافقا وهد اله الدين كي سديدي وحادع كرت انت وحيد كالله لقينو قول لي رهد لا اله الا الله ده اساقنا او اوذي وايو صوبت وحيتها لا اله الا الله وحاده كرا قفكي امن سنا ودينك اله راعي سبحانه وتعالى يثبت الله الذين امنوا بالقول ثابت في الحياه الدنيا وفي الاخره الى كلمه ثابت تضع اي سغن توحيدك لولا جيداي وكسغا ددك مؤمنين تا اخر اي ادون وحالو لجيدا ادون كان عند السكرات اخيرا مرك قبرك لويديو هدو شيغي دوناي اسغنا وا لو سغا بوداي الى سبحانه وتعالى لكن قف كان منافقا اي الهي دينك سي ديدي غبدا فاجرته الهي دينك سي لغو كري وايه لا اله الا الله ده دي لا يراهدو وحا لغا يابا اني سن ماركا ديهن اي اودي وايان الهي سبحانه وتعالى واقفنا جدك توسنا لقفنا سببت وحي تهي ايغا كعاده دغتي وحي حما قفك ادونك كلي يسرع حالتي سسدا اي تهي مع ذلك وحل سوريا ضد فربضان وسكراتها ليري لا اله الا الله ده سيدي نندي مناي اي ليري لا اله الا الله ده سكراتك او دنبيو كجري مركاسو داي جيليغي مي قواي المهيغي يانكو اوغهي لا اله الا الله ده افكي سو وحا لغا وايي كلمه ان اهين المهيغي يانكو اوغهي اي جيليغي مي قواي انتاسا لغا كري وايي لا اله الا الله بها ليري وسوء الخاتمه
إلهي خاتمة كفية سبحانه وتعالى خاتمة سال حميي قفكم مركو إلهي دينك سكد ذالي واي إلهي خاتمة كحميي سبحانه وتعالى إسلام دمن سال يري لا إله إلا الله ده تواكدها اللي سود يبقي كسور علسي وحصوا طنب شيء حقيقة أو دعي واي ددك مؤمنين توتذالة حسوس ناظنا قير إذا سيد رسولك ونلطر طارمي صلى الله عليه وسلم هدي قيليقي آوي آتري قيلاقو مالين تاقين وحوكو أنفعايا مجرو حالها وحيكو أنفعايا مجران إلمها وحيكو أنفعايا مجرو من كان آخر كلامه لا إله إلا الله دقل الجنة قف البوركي سأقدم بي لا إله إلا الله ونقض الجنة ذو قلابو ناي نبي صلى الله عليه وسلم ياجي أيكو حسوسيين أذيعنا إلى أكو جبسي سبحانه وتعالى هذا بدي بعت آدي أدوين واي ملاك تسكرات كأ ملاك تنفط قال هذا قاده إيمان يسوع إلى وحي يرفع كيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم سيحالات ونقول إيسا كوا وكو هذا أنك هذا لينو مركي دمنا يان ملائكة إيسو قليسو أي هرئي كذلك تمي صبوري إلى سبحانه وتعالى ولهم مقامع من حديد قروم بركس ميسان أي وطان ما قصة كراب أي قرأت وصررت أن لغو علين كرن هرئي كسو بوذاي دادكو أي قو علينا يان فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم قررت كذلك قراء ينبوضي إلى سبحانه وتعالى ولبا إنو دنت مربو نك منافقة أما كافر كدينك أن رعصنين إلهي محور داي سبحانه وتعالى أصغو أرنتك هدلا يي حالات دادك ظالمين تهامرك دمنا ينسي حالات دادو نقونيسا ولو ترى وقتها حالتنا سينو قونيسا وقتها او ملايكتو اي نفتك قاديسو او مرأة لالا مركي ملايكتو اتماعظو باسطو ايديهم قعمو ذي اصوب في ذينايان او اي ليهين اخرجوا انفسكم نفتي نصوب بحيا اليوم تجزون عذاب الهون ما انتو حال الذي كو ابال مرنا عذاب كان اوحن بوضاي الى سبحانه وتعالى اخرجوا انفسكم مركي ملايكتو ليهين وحد كفهمي ساقف كان انو انت من ربيو حياته ذيو علينا اذيقين واسو تاقا ينقعمه هذا وحي رضان اني حوق وققال انبوطي الى سبحانه وتعالى اخرجوا انفسكم اليوم تجزون عذاب الهون ما انتو حالذين كو ابال مرنا عذاب كان اوحن وقود لسنبوطي الى سبحانه وتعالى عذاب كان اوحن ايا الذين كو ابال مرنا اي نفس الدين كينا ها علينينا ساسا لولي هيبوناي الى سبحانه وتعالى مالي تحالة دا لقاروا مالي تادي ادو عجيب بضا قف كان ضدك ظالمين تأهسدس اي اؤن تنبوناي الى سبحانه وتعالى ولو ترى اذ الظالمون في غمرات الموت وحاد ايغورنتان وقتها ضدك ظالمين تأه اي كجران غمرات الموت معناها سكرات كميت كأي كجران والملائكة باسطوا أيديهم ملائكتنا أي قعمه هذا أصف في ذنيان وأي ليهين أخرجوا أنفسكم نفتين صبحي اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله كان نفس الدينها علنين أدونك وكتغيسين أي كان أي الله ذهبوا طي إلى سبحانه وتعالى ما أنت وحال الذين كو أبال مرنا عذاب كان أقد اللسان وانا بما كنتم تقولون على الله غير الحق وإلهي دشي سحق لعانتي أتكده جرتين إي وكنتم عن آياته تستكبرون إسوي نيسيسكي أد آيذها إله إسكوي نيسينيسين مروا البؤو الذين وعذيو دين الذين شاقو حق الذين شاقو وحط هذين كو وكأرد أوديذا إذن صبحي نفس الدين نفتا سيدا اللوغا قاضيا آيات كالو حكودهاي إله إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم كو ظالمين تامركي ملائكة أفسانيس قالوا فيما كنتم محاد أهانجرتين أيا لليهي قالوا كنا مستضعفين في الأرض وحانهين بيليهن كو أرلاض اللغو ضعيف صدو إله الدين كيس أيان كو عابدي ويني وانا لودي ذي حقي إنا رعنا نلودي ذي
ملائكت وحي ليه ألم تك أرض الله واسعة فتهاجروا فيها أرلذ إله واسع مأهين محات وهاجر ويسين فأولئك مأواهم جهنم وساءت مصير كوا هويت كود جهنم ويبرأي إلى سبحانه وتعالى سوء سكرادا يقفك ذلك حياة ذاك بحيثه حياتنا مرك أي بحيث النبي روحه للروح ذا مرك إيمانه سيتبعه البصر إن لها أي راعية ولوحدتك أمر جري قفك سكرات كائن إن لها نوعلي وإن لها الله لابو روح ذا مرك بحيث سبور أي نبي اتبعه البصر إن لها كر أي راعية قفك نفسه دي سمرك بحظه وحلقينا حياته ذي أم أي آذي ساسمضة أغلقت دونها انتي سنقارين ايان لغسو حرنا وانا لسو علنا الهي ايا يريك الله ان كتاب الفجار لفي سجين وما ادراك ما سجين كتاب مرقوم بدك ظالمين تا كتاب كود سجين ايا نوع علنا وملح اوه سيسا او تضبض ارل اوه سيسا ماشا سا نوع علنا إذن وحك صفي عن أو طيبك أي إلهي أكرو آذا أما وحك الوالق سعلنا قفك مرك حياته دي أيساس أغبح ذي وإهل كيميش أي جوغان وحي قوذ قلان إلا النظيفية أو لنقو أو لدوغو ويقفك مركو دين تقف وحك فلا يا مجرو مغا عيسي أيا بابا أي ميتك أيا لقو ليهي مركا أدنالي ددك واكو جعلاين marka qiimada dadku waa ku nacaayaan xoolahaaga sariirtaada lagu dhaqimaayo waxa ay dhanba waxay galayaan dhaxal qofka muuminka oo rabbiga ka cabsa subhanahu wa ta'ala sahayfi an samayso ilaahi diinkiisa ku dadaal ali ibn abi talib ayaa quburaha tagay baa la yiri markaas uu la hadlay dadka qabriga ku jiray wuxuu yiri ahlu alqubur dadkan quburta ku jiro حال الدينان إذن كغا ورما إيه نغيستا حوله آت كسو دمتين قد قسم ولا قيبيي ناغه آت كسو دمتين قد زوج ولا قرسدي علمه آت كسو دمتين وبربارين أو واكورين حال الدين أدون كواسغا إيه إذن كحال الدينان وغا ورما فغشيا علي واسوحي رضي الله تعالى عنه واسوكعي هذلكي أيو أغعليي وأوي رضي الله تعالى عنه وحو يري والله أهل قبور حدي إيسو جواب لهايين وحي إده لهايين وتزودوا فإن خير الزاد التقوى ما ديه لهين ميل وحدكتا ما ديه لهين أدونك كسي سعدا ما ديه لهين نفس الدين أراحايا أي وحي نديه لهايين صحي صوقاتا صحي لقاتا التقوى إي عبسد إله أي أوي سبحانه وتعالى أنا خير بضني والله هدي إيسو جواب لهايين وحي ديه لهايين بويري وتزودوا فإن خير الزاد التقوى صحي صوقاتا وعبس إله أه سبحانه وتعالى هذا بقفك هدي إله تقوذي سلقوهي حال دي ساسداس إيه ظالم كان انتي ضدك وحي قوذ قلايان إن مركان لدوغو قبرني ذهب كي ريوان لغا فرا ساعدي كوحر نذا لغا فرا مركا لي قيمها بضنا أيال لغا ريبا وحال لغو كرفانا لما مرو أما سدح قو عد عد أما هل كليا انتاس أيال لغو سينا سيدا درتيد أيا مفسرين تا مركي أي فسرايين آيدي إلى سبحانه وتعالى اي اوهيري ولا تنص نصيبك من الدنيا ها إلو بالنصيبك أدونك وحالو لجيدا كرفان تاضا اي لو بدوغايو تاها هلمامين انت كلنا تقود الى كد ذال سبحانه وتعالى سيدا ايا لولجي ذا اي مركا يرهذين هذا مقفك مسلم كحياة بحاس يدبات ذا ساسوغيسي وانو ديار قروبا لكن هذا وحان كجر نفاجركي اي فاجر الدين لما شضوضا والا النظيفين سيدا دوتك اللور نقا اللور نقا مركا سيدا لو وناجيو كرفنت لقليو اله محوط اي سبحانه وتعالى والتفت الساق بالساق الى ربك يوم اذن المساق وحانو لجي ذا لبذي سيلا لغوض ايا لسكو دوميا سكر فنت لو قليو قوي عد عدا ايا لو قلينا وحلو وضانا وقبرقا مش سالو دياريي قفكي ظالم كأها الهي ديدا سبحانه وتعالى محال سمينا مركا
وحال سمينا إن لسك قاض ويقف وحك فلا يا مجر دد كيسي إهل كيسي وإسك نقاجيان نصيب حم إله أكتي سنواناك مدغانين مرك قفك جناسة لغو قاض أو صرير تميدك لقليو رسولك وحو يري صلى الله عليه وسلم رك أيا أعناق ذو ذي قوره ذاك قاض جناسة فإن تك صالحة نفي عن هدي أيتهي فقالت قدموني قدموني هدو أيان أركي دونا مركان مسلمين تكشي كينين هبكي أدي منايان هدى وحان أصعنا تتك ظالمين تي وإن تك سوي ذلك بوداي نبيغا مت أنفعنين هديتهي وحي لاغهي يا ويلها أين تذهبوني بها يا ويلها أين تذهبوني بها هاجيني وحقيد إيوادان سرير تعلق تصيد باتذي إيرفاتكي حدنا قبرك أيا الله وضع مركاس لي هلا جيلي وعليا إلهي آيتك لو حوك يري حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون إلهي أيا الإذن كناري يعليا لعلي أعمل صالحا فيما تركت وحال غيابا عمل في عن إنا سوق بصدو أدونك إعلي فيما تركت إلى وحيرك الله إنها كلمة هو قائلها ومن ورائهم برزق إلى يوم يبعثون وإحنا علنا يا ملك نفهدي أجش إذا اتماد ولا يؤخر الله نفسا إذا جاء أجلها أجش إذا هدي لقارو علتان مجرو ميلو علنا يا ملك برزق أي الله وضع ولبقفك انت جناسدي سلسي وضع أي إلا إذا هاي هلاقيني وحقيد إي ودان هلاقي وحقيد إي ودان عليا عمل في عن أي سوقبنا عدك إذا وحول بأي مقل يبوطي نبيك وإلهي قلقي إلا إنسي إي جن ما هني هدي لما قلسي الله على صعيقه سوحدني أقدم الله ينبوطي نبيك صلى الله عليه وسلم ويقف إهل كاقاء وآد وضع جناس ذيسة ونهاي يا ويلها أين تذهبوني بها حلاقي إيو حقيت إيو ودان ونباتذا سأقي لنا وحدوغي كرام مركا مجيرو سيد الله سي وضع قبرك أيا لقينا قبرك مركا لقينا كي ماشا لرقو والدوغا إلهي أيايري سبحانه وتعالى ثم أماته فأقبره قفك وانمنا وانا لقبرينا بوراي إلى سبحانه وتعالى ثم إذا شاء أنشره واختقي الرب أي إلهي كسب بحنا قبرك سبحانه وتعالى قفك عن مركا لوضع قبرك لقيه دكا قوالك ماذا وحي أخريان أم أي تلمامان وحلي راضة تلقين تلقين تنوعا سوحجرا ماءهن قفك مسلم كامر والب إلهي أيا كسوغة توحيدك تلقين توحيدتك إرادا وقفك مركا أودين توحل الله قينو أولا إرادا قل لا إله إلا الله لما ملك باكو إيمانيسا هدي لا إله إلا الله كوي ديان ساس ده نبيغي سيدا وايده حالدها نوع عسا وحسوغا مركا ماءها قفك هدو ظالم يهي إلهي موافجنا يا سبحانه وتعالى سكستو تلقين لوغو أخريو وحكا سأل الله شيغو هدو سنكو عمل فلجرين لا إله إلا الله حمان أوك هريجرين وناك أوسن سمينجرين إلهي موافجنا يا سبحانه وتعالى قف كان مركا قبرك الله ديغو أول سيحيو عرض أيال لغو شباء والدوغا والغسو تغا إلى سبحانه وتعالى إصامرك حياة برزقية أيال صنو ليسينا لما ملك أيا إيمانا يان مرك لما ذي ملك إيمانا وحال سو مثالا سنة نبيغ حديثك بغارغ أو كتر مامي نن نبيغ أح أيا لوكينا مثال كيسا مركاسا لليهي نن كان محاد كتقانا وعنك هاد لين قبر إلهي دين كيسا لغو كريوايي حق إلهي راعي ويسي حمان إيا فس كجرتي هبين إيا مالين إيا نن نوعا سو كلاة أو قبرغ هاد الله ديجي مرك الإرادة نن كان متقانا نبيغ وحو ير وحو لها يا لا إني سمعت الناس يقولون شيئا فقلته ما أقان أني ضدك وحده دهيان أيان مغلي وانا إسك دهي لا إله إلا الله محمد رسول الله أو ددك بهايانا مغلي أن ددك يغان دنعك الراعي وحقو يهي إيا ميل أي كتمد إيا كلمة وحلو لجيدا ما بأوغيبا سيدا أيو ليهم باليري ددك الظالمين تا أيو الله نبي صلى الله عليه وسلم روايتك الوحي اللي هذا مركا اللي هذا متقانا وحلو ليهي ها سيدا دميركو كالو مركا أقيلنا
ملائكتو وحي ليهين لا دريت ولا تليت ولغاه اغانن همقلن هن اقرنن قرون برقها اللغة تمابو يري نبي صلى الله عليه وسلم قبره سالس سعيرينا او لسكوكينا الا فيره ساي اسكتعفان او كوبي بدح جرينا اي ملك تصومران كوبي ملك تجرينا اي بدح يمادان بوطهي صلى الله عليه وسلم meeshaas ayuu ku jiraa dandarada iyo rafaadka ilaa qiyaamaha laga gaaro oo laga soo bixiyo ay xaaladiisu sidaa noqonaysa meesha hadaan ku dhaafno ninkii dhalimka ahaa aan u guda galno hadana aan ka soo bilaawno axadka muslimka ah ee rabbi aaminay iyo gabadha muslimada ah rabbi aamintay taacada allah ku socotay salaada wanaajisay qiimaha diinka raacday xijaabkeedii xiratay qur'aanka iyo diinka ku dadaashay sunnada nabiga raacsiisay soonka iyo salaada iyo sadaqada iyo xajka iyo cimrada iswaafajisay sida ay u dhimanayaan إلهي سبحانه وتعالى محيري نفسد مؤمنة مركي لمنيس محال ودها يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فدخلي في عبادي ودخلي جنتي يا أيتها النفس نفسدي المطمئنة احس الشيء ku xasisay taacada allah ku xasisay diinka allah ku xasisay qeyrka iyo xaqqa raacday awaamirta nabiga nafsadii saas ahayday irji'i ilaa rabbiki ka soo tag adduunkan mashaakilka kurbada walwalka naxtinta murugta iyo mashaakilka leh waxaad soo aadaa rabbiga xaggiisa subxaanahu watacaala irji'i ilaa rabbiki raadiyatan mardiya adigoo raali ah laga raali yahay fadakhulii fii cibaadii addoommadayda dhexdooda gal wadakhulii jannatii jannadayda gal ayaa loo dhahayaa buu dhahay ilaa subxaanahu watacaala qofka mu'minka markuu dhimanayo asagana sidii daalimku u sakaraaday oo kale sakaraadku waa soo mara waa shay laga siman yahay ilaah wuxuu u soo diraa subxaanahu watacaala malaa'igtii naashidaadka ahayd oo nafta mu'miniinta si sahlan u qaadaysay mu'minkii waa sakaraaday meeshaas ayuu ku dhacay asagana biyo ayaa lagu boobay iyo babis ilaah subxaanahu watacaala ayaa maanta agtiisa uu aadi rabaa waa aakhir yowmihii oo adduunkiisa ah iyo awal yowm oo aakhiradiisay u bilaabanayso asagana ehelkiisii xaaskiisii ayuu dhex faaruqayaa maanta wixii ka dambeeya uusan xaaskiisa la seexanaynin maanta wixii ka dambaysa uusan ilmihiisa dhexgelaynin maanta wixii ka dambaysa ayuu ilaahay agtiisa aadaa ilaah ninkaa wanaag ayuu siin doonaa maca daalika dadkii ehelkii ahaa gaararkiisa ayay imaanayaan asagana kallaa idaa balagat ittaraaqiya waqiila maraaq yaa ku tufaya ayaa la leeyahay ninka ayaa tufaya wadanna annahu alfiraaq asagana faaruqitaan ayuu yaqiinsaday inuu adduunka ka tegaayo ayuu yaqiinsaday maca daalika waxaa loo laqinaa laa ilaaha ila allah idan talqiinta nebiga uu tilmaamay waa qofku marka uu dhiman rabo in agtiisa lagu yidhaahda laa ilaaha ila allah suu asagana u dhaho hadalkiisa ugu dambeeya uu laa ilaaha ila allah noqdo oo markaa jannada uu galo من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة صوت الماني أي نقنا ظالمك وحان صوت شاكني مركي لا إله إلا الله نهل يري إنو حولو إيو حمان إيو وحياب حرام أو كفكيري أي صوت الماني أما قف كان مؤمن كأهل لا إله إلا الله نهل مركي لا إله إلا الله أي ليهي محمد رسول الله waliba muxamedun rasuulullah kuma darin nebiga ee wuxuu yidhi agtiisa ku dhaha laa ilaaha ila allah marka laa ilaaha ila allah la xasuusiyo asagaa raacsiinaya muxamedun rasuulullah waayo si fiican ayuu u yaqaanaa يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة إلهي أيا وافجر يا سبحانه وتعالى قفك لمنا يا وحال بشارينا إلهي وناق أكتيس أوكل يا سبحانه وتعالى wanaaga ilaah agtiisa uu ku leeyahay ayaa la tusaa qabriga waasic jadiisa ayaa la tusaa waxyaabo fara badanaa loogu bishaaraynaa maca daalika ayaa la arkay dad dhimanaaya oo ilka caddaynaayo oo quslaayo xaaladdooda sidaas ah waxay leeyihiin mar naga dhex bixiya meeshaan adduunka ilmihiisuusan ka fikiraynin waayo waa weli ilaahay laa khawfun calayhim walaa hum yaxzanuun
ما عبسانايا منا تيرايو إلهي أي أرقجح أطنبا كإلالينايو كبت بالينايو خوفك نوع سنواتي منا ملايك تمركي حياة تذكا قادو نفسدي سوالا قادا سمد أي لقينا إليين أي لقينا ظالم كي وحان صوت الماني سجين إلا قيي أما قوف كان كلا إن كتاب الأبرار لفي إليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون ملايك تمقربين تميلها أي حاضران واي ميش قوف كان لقينا ينفسدي سا ولا دقا أساقنا ولا نظيفنا waxaa loo qalqaalina ama isku talagala in la duugo wali ba rasuulku wuxuu yiri qofka muuminka meedkiisa ha ku xabisina ala dhahraani ahlihi sarirta ha ku xabisina ayuu yiri nabiga sallallahu alayhi wa sallam nabiga xadiis kale ayuu ku yiri isra'u bil janasa janasada iyow dadajiyo oo duuga haday khayr badnayd oo nafsad khayr badan ay ahayd fa qayrun tuqaddimunaha ilayhi qayr ayaad u gelinaysaan haday nafs shar badan ahaydna fa sharrun tadacuna can riqaabikum waa shar qoraha idinka saarneedo iyow iska dajiya buu dhahay nabiga sallallahu alayhi wasallam idan qofka inta la sii dug sugaayo oo la leeyahay ha la duugo dadku waa dharara asaga oo wuxuu aad u jecel yahay in ciyoon laga bixiyo oo ilaahay agtiisa la geeyo subxaanahu wa tacaala waayo shooq iyo hilow ayuu u qabaa ilaah subxaanahu wa tacaala idan qofka marka xaaladiisa sidaa la dhigay muslimka ah asagana waa la mid qofkii kale karfanaha ayaa loo gelina xoolihiisii ayaa laga tegaa waa xoolaha maanta aan kasbayno oon shaqaynayno oo dartood aan salaada uga tegayno waxaa laga yaabaa inaan badukaninba in allaale intaan hawsha adduunka hayno waxaa laga yaabaa shanta salaadoodba cishaha in la jamciyo oo subaxii laga tago duhurkii laga tago casirkii laga tago shanta salaad sidii deyn ilaah uu kugu lahaa oo kale hal mar iga tirsa la leeyahay xaaladaha noocaasa wixii aan ku kasabnay oo xoolo ah ayaa maantana laga wadaa wallaahi xataa inaan sariirtaada korkeeda lagugu dhaqaynin ee waxaa la leeyahay naga halaynine dejiyo ee dhulka ha lagu dhaqo maxaad faa'iido heshay markaa idan qofka muslimka waa inuu aad ugu dadaala aakhiradiisa adduunka intuu ilaah ugu talagalay waa inuu ku socdaa waa ina wixii adduunka loogu talagalay khayrkiisa uusan dhaafin waa inuu si nadiif oo wanaaga u raadiyaa nabiga sallallahu calayhi wasallam wuxuu yidhi naf dhimanaysa ma jiro ilaa wixii loogu talagalay ay jiibkiida soo gasho buu dhahay nabiga sallallahu calayhi wasallam wixii ilaah kuu qoray adoon helin adduunkan ka tegi maysid fattaqullaha wa ajmiluu fi talab buu yidhi nabiga war ilaahay ka cabsada ee dalabka qurxiya sidaad wax u raadinaysaan si nadiifo xalaala ha noqoto si xaraama waxa ku raadinina waxaad wax ku raadisaan hab nadiif ah ilaahay diinkiisa iyo adduunka hadduu ishor yimaado adduunka gadaal mariye diinka ilaah hormariya subxaanahu wa tacaala waad u jeedaa maanta haddaad saa samayso oo si kasta wax u kasabto waxaa la geliyey dhaxal adiguna malihid xoolaha aad shaqaysatay xaaladda noocaasa qofku waa inuu mar walba ku dadaalaa ilaahay agtiisa wanaag ayuu ka gaaraa marka la karfino qofkii mu'minka ahaa asagana waa la qaadaa oo sariirtii janaasada lagu qaadaa rasuulku wuxuu yidhi nafsada dhimatay ee janaasada la wado hadday tahay naf saalixad ah qaala qaddimuunii qaddimuunii war idadajiya iyow igeeya qabriga ayay leedahay buu dhahay nabiga sallallahu calayhi wasallam kistaa baabuurka la joojinaayo ayaysan ogolayn kistaa la daahinaayo ayay ogoleyn kistaa albaabka la furaayo dhararsanaysaa qaddimuunii ayay leedahay buu yidhi nabiga sallallahu calayhi wasallam war iwada iyow qabriga igeeya iwada qabrigayga igeliya war meeshaan iga wada oo dhibka iyo rafaadka leh sidaa ayuu yidhi nabiga sallallahu calayhi wasallam nafsada saalixadda ay ku hadlaysaa maalin baa nebigoo fadhiyan qof dhintay lasoo agmarsiiyey markaasuna ama waa istareexay ama waa laga istareexay qofkan buu dhahay nebiga sallallahu calayhi wasallam maxaad ula jeedaa ayaa la yidhi wuxuu yidhi haddii qof fiican uu ahaa oo ilaahay diinkiisii ku socday wuu istareexay tacabkii adduunka mashaakilkii dhibaatadii ayuu ka istareexay ilaahay wanaag buu siinaa subxaanahu wa tacaala hadday tahay naf xunna waa laga istariixay waay nafsada xun meel kastay joogta nacalada allah ku soo degta qofka aan salaada dukan guryaha uu joogaa lacanada raashinka uu cunayaa lacanada dharka uu xiran yahayaa lacanada geedaha lacanada way nacayaan waxay leeyihiin naga dhaqaaq waa laga istariixay buu dhahay nabiga sallallahu calayhi wasallam haddaba qofkan asagana waa la wadaa qabriga ayaa la gelina qabriga marka la geliyo nebiga ayaa loo soo miihaalayaa salawaatullaahi wasalaamun calay waxaa la leeyahay ninkan ma taqaanaa markaasuu leeyahay nacam
هذا محمد جاءنا بالبينات فأجبناه واتبعناه. هو محمد هو محمد هو محمد ثلاث مرات سدح مر أيو كعل علنا وتلذذ أكمع مع سنايو نبي مجي عيسى صلوات الله وسلام عليه. نعم بولي هاي ها محان أكسي وايوا نبي إلى صلوات الله وسلام عليه. جاءنا بالبينات فأجبناه واتبعناه وان رعني وان أجيبني. هو محمد هو محمد ساسو ليه هاي ملايك توحي ليه نم كنائم العرس هرد نيهو سيدا قفك أراسك أهر دقوك لأهرد حديث قال وحول نم صالحا وردف عن الصالح هرد واكو اغين نم موقن اه او يقينسا انا تهي ايانكو اغين سؤالشا انكو ويديني وحكلا ماها سؤال انا حد ان ربني انكو اغانا ماها لكن والسؤال ظهور اه او انكو موجينيني لكن نم موقن انا وكسي سنين واكو اوغين ننك اروس كاسو اهر دقوك لأهرت ويقف مشقوليا مجرو إلا قفكو أدونكو اوغو جعليهي وإهل كيسا أهما هاني قبر كيسا ايالا واسعنا انتي إشي سؤاركتو سدح شباك ايالا فورا وغسو قال واناقيو إيا قيمة فربضا أيو نبيو يري صلوات الله وسلام علي مركا وحي كدن بيو ميش إساق جيرا أساقنا إلا قيامها لغا قارو وصاعدي قيام ما أي بعضه ومركا كبعد قبرها ليس كسو بحنا يو سيد إله أوت المامي بلنتن أوكو قاضي سبحانه وتعالى. هذا اللبضة هب أي الله انت قفك ظالم كهبك سؤد انت قفك مسلم كان حال الديسا سيدا سوهبك سؤد انت وحل دافا يا مجر قفك استاوى دمانا كل شيء هالك إلا وجهه شيء كستاوى هلك سما إلا وجه إله ما هاني كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام شيء كستوى بابا أيان وحاهر يوجه إله وكرامة إي شرفت له سبحانه وتعالى. بعدما قف كستاو لمنايو قف البوددال ديار قرو دينك إله كددال قيردها كوت ماذا أذيغو طاعة إله كجرة ييكو إيمان أذيغو معاسي ألا كجرة إسلام أي سجود إلى سجود سن لمتي ولا توسم ولا سجود ذي أي كسر نيت ولا نقي أيضا سجود سن ولا كرفني أيضا سجود سن جناس اللجو دكتي أيضا سجود سن قبر قال الجلي أيضا سجود سن ولا دوجي أيضا سجود سن سجود أي اللجو صبحين دونا يوم القيامة إن شاء الله تعالى. والنبي يقول يبعث الله كل أحد على ما مات عليه قف والباوحي وككر انت لقصب بحيا قيامها كي أسقو قربان ثم يكر انت ساسا لقصب بحنا كي أسقو حقيان وككر انت حمان إيا فسي أسقو كجرا ساسا لقصب بحنا قف والباوحي وكر انت أيا لقصب بحيا. حديث كوحو يري قف والباوحي وكبر بارا أيو كدقوبا قف والباوحي وكدقوب وكر انت قف والباوحي وكر انت لقصب بحيا قيامها ينكي سيدا درتيد قفك مسلم كأهو كد ذا الخاتمة ذا إنو إلهي وناجيو وناقئي الدينك كسعو إلهي أيا قيمة فربضا كسينايو ورأدونك مانت مهرين إلا صبابك صبابة الإناء ريراب أو ويلك ريريد كيسو أوكالي أو قفك عناي أورو إنو إسوكي كنسدو أي هل مرء أفك قشتو. علي بن أبي طالب حييري أدوني آقرب إلما أي ليهين أي فكونوا أبناء الآخرة ولا تكونوا أبناء الدنيا والإلمه آخر النقضة أها النقل علمه أدونك نمانت مانت أدونك أيان رعني قيري واهل ماني إله دينك سي واهل ماني سبحانه وتعالى. أجشينا نميل لسو جوغا مجرو مانت قف بعد انتي بري قف كلا هدود انتو مال انتك لأذاء بمنايو يقين بو إلهي كمك عاب سبحانه وتعالى إني إيماني سا يقين آ قف كستا إني سو مري سا يقين آ اللانك برينا إنو سكراتك نو خفيفيو إلهي أيانك برينا سبحانه وتعالى إنو نقرنسيو نحسوسي إنا أدونك انكتغينو والله مانت كلغين أدونك أيان رعني أدونك وانو عياري إلهي نبيكي صلى الله عليه وسلم يري قف الله لقفكي همجيس أقوين أدونك أو النقضاء إلهي فخري أيو لبضع إنطاط إنت أرد حيث الله قدقا قبر قلبي جيس الله قدقا مهل أدونك إلا وحي إله وقلت لك لما هانا سبحانه وتعالى قفكي همجيس أقوين آقراء النقضاء إلهي وناك أيو سينا أدونك أسقو الراذين أيو إيمان أبو رهي نبيك صلوات الله وسلام عليه. لكن أنا قمانت أدونك وانو أردني قفك السوحان الله يحد أركيسا أدونا مبريني أدونا صان أقول نقضاء
inuu markaa dhahaayo wax laga haayo iyo wax laga helayna uusan markaa jirin low aan aakhira hammigeena weyn ka dhigan lahayn adduunka asagoona soo raadinayo ayuu noo iman lahaa عائشة رضي الله تعالى عنها أي حلف ربضا مال الله كيني قرحضوا مدعين باليري كل وين وضقي بسي قبل ذي مولد أهيد وين الصنعين لبضوضة أي تريا أماه هل درهم نغرب لعكتا أن يلي بكسوا قضان واسوا من نيسان أقو أفرنا قبل ذي محد مرهور إحسوسين ويسيبي تري ما بحسوسين بحالة دانو عساء إلهي إبحال حق كدقي قف كستو أدون كان راع إنو دوليو وهدو دينك كالليحضو قف كستا أو آخر الراعة وأدون كيسي انتي اللو قد تلقى ليك أغاذنا إنو إلهي وناكسي سبحانه وتعالى عجلت بالله مقعاب أدونك إله محور من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد قف الله لقفك عاجلة إي أدونك الضونا وأدون كل جيس همي جيس النقض من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء وحان ضونا إي لمن نريد أدونا الربا حتى انت رفت من اللو سيناه لكن انتي إلهي الربا الله سينا سبحانه وتعالى ثم جعلنا له جهنم يصلاها جهنم أي الله في ذنا جوجل بوداي إلى سبحانه وتعالى ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكور خف كستا او دون اخيرو اوش عمل قبتا اوش شقيستو او دذالا اساقو مؤمن اه كواسا عمل كودا مشكور اه نين كان ادونك كليغيس دوني ايا كان اخيرا او دذاليبا كلا نميد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظور نين والباوحو او تلقلو اله ادونك كسينا من لغا قذنا يبوناي الى سبحانه وتعالى بعدما حالت دينو اي سيداتهاي ادونك اناقان لوق القيسيد اله او تلمامي سبحانه وتعالى ادونك اي وحكو جربا إذن كان إذن أبو ريب رأي إله إذن كان إسكالو الله إذن كغطة لقالي إذن كان أنا إذن قلقضي بو رأي إله إبادة إذن إذن أبو ري أي شيء إذن كان إذن أبو ري هاوغا مشغولين وحان أنيغا إذن درصدي بو رأي نبي إله سبحانه وتعالى حديث القدسي هذا وقفك مؤمن كآه مرولبا وإنو دذالا حق إلهنا أوكس على سبحانه وتعالى ويقيامها لبا تضبرا أيان السجيسو هذه حالات أي سيداتهاي أو سيدا لوك لدوغنيهاي مركي دنبا وحال لغاريا إنو كون كان إسبدلو ويوجع سب أيو لأيمانا مركاك بعدنا وحال آذا يا قيامو وإلهي هرتيسا لتغى يا سبحانه وتعالى قيامها انتا لغارين آثاريو إيا علامضة أيا جرا لو أغانايو إن قيامه أصول واذي وحاك مذ آه ددك إن حشوتكو إيكا تغي دونان وحاك مذ الضمركو إني سريكتي حشوتك كتغي دونان إني بضان دونان بوطاهي نبيك صلى الله عليه وسلم رقنا أيران دونان هرجيك إيا دلك بضان دونان بوطاهي نبيك صلى الله وسلم عليه وحال قاري دونان وقتي خفكي لدلين أوسن أغين سببتي لو دلي كي وح دلين أوسن أغين سببتي وح دلي وحال قاري دونان بوطاهي آخر زمانك النبيك وقتي قفك أوسن أكل آبيلين أو من حلال أو من حران وحان حلال ميا مس حران واي لكن raadin doona say gacanti su ku soo gasho ilmuhu caasibay noqon doonaan waalidka jilacsanaan doona sida ayuu nabigu ka hadlay salaatullaahi wa salaamun alayhi haddaba xaaladu markay meesha gaarto waa la soo bixi doonaa ajalada number 2 waxaan ku bilaabi doonaa ahwaasha qiyaamaha iyo dhibaatada ilaa jannada iyo naarta laga gaaro wabillahi tawfiiq wallahu a'lam.